باب 15. یعقوب و راحیل. یعقوب خوابٚ جا ویریشته و بوگفته: بهشتٚ دروازه‌یأن هیأنه. دوواره راه دکفته بوشو و بوشو تا کی حرانٚ نزدیکی فأرسه و بیده کی چوپانأن خوشأنٚ گوسفندأنٚ امرأ اویه ایسه‌یید. یعقوب اوشأنٚ جا وورسه: شومأن بتوئیلٚ پسر لابانَ شنأسیدی؟ اوشأن بوگفتید: آها، شنأسیم. یعقوب دوواره وورسه: ساق و سالم ایسه؟ بوگفتید: خیلی خوبه. اونٚ دوختر راحیل گوسفندأنٚ امرأ امون دره. اوشأن هوطو گب زئن دبید کی راحیل گوسفندأنٚ امرأ فأرسه. یعقوب راحیلَ کی بیده، اونٚ نزدیکَ بوسته و او سنگی کی چا سر نهه‌بویَ اوسده کی لابانٚ گوسفندأن آب بوخورید. بزین یعقوب راحیلَ بوگفته: من جٚه تی فک و فامیلأنم، ربکا می ماره. راحیل بودو بسته و او گبأنی کی یعقوب اونَ بوگفته‌بو، خو پئرٚ ره واگویا بوکوده. بزین لابان بودو بودو بمو. یعقوبَ کشَ گیفته، ماچی بده و خو امرأ ببرده به خانه. یعقوب تا 7 سال لابانٚ ره شبانی بوکوده و بزین لابان ایجازه بده کی یعقوب و راحیل عروسی بوکونید. یعقوب 12 تا پسر دأشتی و خوداوند اونَ ایتأ عالمه مال و منال و گوسفند و شتر و غلام فده. بزین یعقوب دوواره وگردسته خو سرزمین، یعنی کنعان، و خو برار عیسو امرأ آشتی بوکوده.